سلام سنگتاں، ما ہمجدو گپاں اور ہنو ما موجود اوں ڈام روڈ، سونمیانی، ڈسٹرکٹ لسبیلہ۔ شما انچو گندگا ئے کہ اے فیکٹری جو موجود ایں ڈام روڈ تکا مزنیں آبادی ءِ فیکٹری روچ پہ روچا زیادہ بہوانا۔ تو اے فیکٹری ہمے علاقہ توکا اور ہم بلائیں آبادی توکا موجود ایں اور اے فیکٹری توکا باقاعدہ خول استعمال بئیگا ایں۔ اور ایزے کولز پاکستان ءِ قانون ءِ مطابق بین لگتا آبادی توکا اے فیکٹریانا کول استعمال کنگ ءِ واسطہ۔ بدقسمتی ءَ اے باقاعدہ کول استعمال کنگ ءِ فیکٹری، لیکن اے حوالہ ءَ جو ماحولیاتی آفسر انت، آ بالکل خاموش انت۔ پرچا کہ شما بھی شری سر زانے کہ کول یک بلائیں نقصانی نیمگا برت کرت کن اور ہم صحت ءِ حوالہ سیف نہ ایں۔ تو ہما ریکویسٹ کرتا سرکاری ادارہ ایں گو، لیکن اے حوالہ سکا خاموش ایں۔ دومی انچو خبریں اے فیکٹری جو موجود ایں، اے فیکٹری ہما مردمانی ایں، ہما میل مافیا ایں، ہما ٹرالر مافیا مردمانی ایں جو یکے تو ہمے سمندری حیاتیاتانی بھی نسل کشی کنگا ایں، ازے ٹرالنگانی ذریعہ اور ساتھ ساتھ ہمے علاقے توکا انچیں فیکٹری بھی جنگا ایں، آ فیکٹریانی توکا باقاعدہ کول استعمال بیگا ایں اور ہمے صحت بھی حوالہ سیف نہ انت۔ تو ہما وتی جو ہرچی مسئلہ بوتگاں، ہم وتی علاقائی مردماں، علاقائی سربراہاں گوں شیئر کرتا اور ماحولیاتی افسراں گوں بھی ما گپ جتا۔ بدقسمتی ہم گپ گوشدارگ نہ بیگا ایں۔ انچو شما اے ویڈیو توکا دی کہ یک فیکٹری باقاعدہ سکول چے نزدیک ایں اور اے سکول توکا کئیوں زاگ وانگا ایں، لیکن اے زاگانی صحت بالکل سیف نہ ایں، پرچا کہ اے فیکٹریانی دوت تو یکے سکا خطرناک انت، سکا بدبو انت اور یکے تو کول دوت انت اور شما وت زانے کول چکا سکا نقصانیں چیزے ات مئے واسطہ۔ تو مئے شمئے ریکویسٹ ایں کہ مئے ویڈیو دورا تک سر پہ کنے، شیئر پہ کنے تاکہ ہمے پیغام چہ دور برو کہ ہمے مسئلہ حل نیمگا بروتیں۔